Assalomu alaykum, Patricho Kolxozobod TV. Hamatan aziz, imruz navori mo yak xonai furushi ast. Dom se xonaga astan, yakim etaj, yakim pades. Hamatan aziz, video tomosha kuning. Manzili mo nohiya Jaloliddin Balxi. Ina badi 100 metr bozori Bahor, bozori Kolxozobod. Xo'p, inaja ruparoshi para ina haykal asta, haykali Jaloliddin Balxi ast. Hamatan aziz, inami domay o'zim berem, shumoda nishon metem. Dar osha poni dar omada. Xo'p, mardon aziz, xona se xonaga astam. Ba daraja oliy sharoitishon 100% yevro remont kadagi xona shuna zina. Ina yakim padez, ina dom, dom se etaja mardon aziz, tomosha qiling. Dom se etaja ina yakim padez. Ina das das chapda da tereza sura, tereza yo'q, hayami xona. O'zim yerim shunda yak tarafdan navoz mekinim, shunda. Xo'p, ina padez, das se chapmo xona. İna bardan aziz, ina dast çadır olmadı, ina xona. İna ay darışlar mekinim, darış sat foyuz, zvanok, puanok. İn rasis ki stil bardan aziz, hamaş ina zan, kalidor. Xo, bardan aziz, kalidor mon, yak bispa, 4 metr darozish. Her yak xona, her yak taşizoti barqi, yak tekta hamaş avtomat duran. Yakona Adena Mixer, Termix Adena, Kandisane Adena hammas yaktakta avtomat bundagi bemalol ishlamish ava. Xullas bardan aziz, dasti ros medroyim. Dasti ros mon zal kresla aboy patalok hammas qoidavi. Mana marhamat, daroshon haytek dari rasiski pakvat. Xullas bardan aziz, i xona 4 ba 4. Ayın xona faqat televizor girtdim şava. Yakta stranli mashina, yakta pechka duxobka girtdim şava. Ozi u xonora nishon etem. Bu xona 4 ba 4, ik kresla, parda marda hamash mesta, tolk ayın xona yakta televizor girtdim şava, kondisionat mesta. Ya bora xona qati me furja meraman. Ina lustra, patalok, yevro remont hamash qoydavi. 100% marhamat. Yakın kampdan kresla presa hamash mesta. Marhamat, ina daroshon hamma daroshon haytek. Daroy baqvat rasis kechas bundaki. Xullas xona medre bemalol zindagi qadar avtal megine. Ina xona, i xona da shifoner, divan, pivan hamashon mesta. Qoyda ina. Xo'p, i xona bardan aziz, chorba divanim, divanimay, chor darozishay. Inja da shifoner qati divan mesta. Xona qati ajo megine. خب بازی خونه دیگری مزگری مرحمت شرایطشون تماشا کنیم. خب اینجا روستاکی کوخنه مردان عزیز کوخنه. اینا کوخنه همش شرایطشون هست. این کوخنه یک تا پیچکه گیفته میشه و پیچکه گازی یک تا خلادینه گیفته میشه و این کوخنه نوار همش هم مسته. اینجا فورتشکه دارن اینا برای وزق روغن پوان همش قیدوی اینا شرایطشون هست. این مالو سات فروش اول گرم اول خنک هست همه جور بچکم بچکا تیل میک چسبوندگی اینا کوکنی نبود همه شما میستا پلاس اینجا یک تا خلادینی قطی یک تا گاز پیچه گفته میشه تمام همش میده میستا خب این پاره مزگاریم روستاکی مون یک خونه دیگر است دست چک مون دوشاوی بانیا مرحبا بانیا خویده سات فروش اینجا یک تا سترانی ماشینه گفته میشه تمام موندگی همش تیر میکس پیر میکس اوینا پوینا راک بینا اونیتاس همش هست خوی داری لیکس مرحمت دوشوی بانیمون در روزیش دونیم های برش یک بیست بردان عزیز اینجا فقط سترانی ماشینه گفته میشه تمام موندگی همش تشکیزوشون میسته خب بردان عزیز این همه خوناشون دراشون خیتک دروی بقوه چسبوندگی رسیسکی درو این راستکیش هم یک خونه دیگه هست نیش هم همش دراشون یخین خیطه این بردان عزیز این خونه صندوق کورپچه همه چیزشون گیرده میشه این خونه تلکه خالی میموند دراشون همش پلاستیک بردان عزیز همش نه اهمیت دیم این پارا ابوی همه خونه شون ابوی زده که اینجا در پدوال هست پدوال در بچکه مونده که بچکه برای او نسوز پسوز همش قویده بردان عزیز یکی اون چی کم بودی نیست من همد این خونه من ایش هم چور با دوانیم هست بردان عزیز خلاص این خونه همه چیزاشون گفته میشه صندوق پنده کلپچه همش هم میگیرم خب این هم قفا میگرم این دروشون این هم پتولوک همشون یه را ریمون
خویداری همشون داروشون پیوراریمون اینا داروی خیتیک خلاص بردن عزیز بایا بردیگا همیده گزانده بریم ایدار دروم آدیم یک بیس با چور متر کلیدور دستی روز زن بایا خونه دیگا دروم آدیم اونجا سپانه دستی چپ کخنی این برای دوشالوی روز بایا خونه چور با دوری مردن عزیز مخامت خونه رو تماشا کنیم بایا بردیگا تماشا کده گزانده بریم خب مردان عزیز این خونه همش تاوشون لامینات زده که امیرم فراموش نکنه خونه لامینات کلیدور کافل آشخونه هم کافل دوشاوی همه جای کافل این جا همشون لامینات مردان عزیز امیرم فراموش نکنه خون همش لامینات زده که خوی دوی خلا مردان عزیز فهمیدین تماشا کنین این خونه یک تا تلویزیون گرفته میشه اونجا یک استرانلی ماشینا گاز پیچکا یک خلادنی گرفته میشه تمام مردان عزیز مرحمت خب برادران عزیز اصلا نرخش 330,000 سومانی انشالله با مومینه داره اگر کسی که خونه حولی داشته باشد تو درین رایون رایون جلدی بلخی انشالله پیشی مکتب یا که پیشی کزاکسکی پیشی بزرگ کجور نباشد خونه حولیگی نزدی حولیگی باشد علیش میکنه میگرد کسی اگر خونه خریدار باشد 330,000 سومانی انشالله با مومینه داره خلاص بردان عزیز این خونه رو تماشا کردین یکم کام بوده نداره اگر ویدیو مون معقول شده باشه یک پادپیس که یک لایک هم فراموش نکنین دراشون پدکونه کش همشون پلاستیک مرحمت پرده مرده همشون خوی دوی این مرحمت لکس خونه کروچی میدونین زنده کدن میگیرین یکم جای کام بوده نداره بردان عزیز این خونه دکمنتوش خجاتوشون همش صد فروز یکم کام بوده نداره یکم ای او یکون ای برق ای نالو یکون قرض و پرزون نیست اگر یکون خونه حولگی داشته باشن علیش میکنن نباشن 330,000 سومانی دا میفروشن مردان عزیز خوش آمدید به کانال خلق صحبت توی یکون خدمت شید مرحمت با ما مراجعه کنین شما در خدمت شما یک پادپیس کلایک فراموش نکنین سلامت باشید